yeroon tun qimaa isin qabdurraa hin isin yaadachiisuufaadha. Duba bismillaahi irrahmaan irrahiim. Alhamdulillahi rabbil aalamiin. Wassalaatu wassalaamu alaa rasuulillaahi sallallaahu alayhi wasallam. Assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh. Ikhwata alaykum assalaam wa rahmatullaahi wa barakaatuh. Duba obboleeyyan kiyya kaakiraa, duniyaa tana keessatti ilmi namaa kun hamilee dheeratee, ilmi namaa kun jaalala duniyaarratti uumame, guyyaa boru mana bareedaan ijaaraa, abbaa qabeenya akkanaatiin taha, jiruu kiyya tana keessatti ilmaan kiyyaaf manneen babbareedaadhaan ijaaraa, laffa'ee barnootaanis sadarkaa guddoo takkarraan gaha, horiilee adda addaa halaal irraa kan ta'e dalagadhee carraaqqadhee abbaa miliyoonaa, abbaa tiriliyoonaatiin taha je'eeti hawwa duniyaa tanarra deemee iddoo itti bashannanan hawwee itti qananii uudha barbaada ilmi namaa. Laakiin kun bareedaa tahee qabeenya barbaaduunis garuu dheerinni agartee hamilee dheerachuun sii fi rabbii kee jidduu girdoositti taha. Odoo ati haala kanarra jirtu duniyaa tanarraa galta duba. Haala ati dalagaa ati daleeyduuf haganamaa fi galgala keessatti qaaqqiraa bultu odoo rabbiif subhaanahu wa ta'aalaa ibaadaa hin godhin, zikrii hin godhin, waanuma boruu waanuma boruu oduma yaadduu duniyaa tanarraa galta duba. Yaa obboleessa kiyya islaamaa, yeroon tun numa deemti hin dhaabbattu, guyyaan kunis numa deema hin dhaabbatu, amanni kunis ni deema, amanni kunis hin dhaabbatu. Yeroon tun faayidaa qabaachuu irraa kan ka'e rabbiin subhaanahu wa ta'aalaa yeroo tanaan kakata, yeroon tun jabduudha obboleeyyan kiyya akhiraa, duniyaa tanarraa hagam takka jiraattaa ni beeyta? Hin beeytu wallaahi. Rabbiin subhaanahu wa ta'aalaa isa guyyaa fi halkan wal faraqeessu wa huwa alladhii ja'ala al-layla wan-nahaara khilfatan liman araada an yadhakkara aw araada shukuura. Nama gorfamuu barbaadeef guyyaan kun hoggaanii fi deeme, halkan kun hoggaanii fi dhufu, rabbiin subhaanahu wa ta'aalaa ka buusu nama rabbiin agartee nama ittiin gorfamuu fedheef, nama agartee rabbiif galata galchuu fedheef rabbi subhaanahu wa ta'aalaa isa waffaqa. Rabbiin qiimaa yeroo tanaa hoggaanii fi dubbatu obboleeyyan kiyya, wal-layli idhaa yakshaa, halkan kanaan kakadha jaa rabbiin, halkan waan isa keessa jiruun hagogaa ta'een kakadha jaa rabbiin, halkan yeroonis qaalii waan taateef rabbiin itti kakataa beeku, wan-nahaari idhaa tajjallaa, guyyaaniin kakadha waan isa keessa jiru ka ibsu kanaaniin kakadha jaa rabbiin subhaanahu wa ta'aalaa, wal-fajri je'ee kakata, fajriidhaaniin kakadha, wal-casri casriidhaaniin kakadha jaa rabbiin. Isiin tun hundinuu waqtiidha jechuudha. Waqtii tanatti akka itti yaaddoynuu fi obboleeyyan kiyya akhiraa, akka guyyaa kana keessatti khayrii hojjannuu fi akka hamilee dheerachuurraa
كبابا في ربي سبحانه وتعالى قرآن إساتين وما إساتين كخطا نمت كلين وما ربيتين ككتشوه اندفو ربي الأملت سبحانه وتعالى دبو يا أبلي سخي حالاتي رجرتك نميلال عمري تيترى هقمتك دبرسي تيجر هقمتك جروت نخيس ايقا ربين سجراجي سي عمري ميك دبرسي أما تديدم أما تصدم أما تأفرتم كان كيست خيرين أتي هجت ربي ميلك كويتي نيادت والله يوني في دليدي حاجة تكار حاجة سيها في هو نبيتا دوبا هم بيتو با إذا نبالي سخية وبالي تيتي يتاخرة دنيا تناف جج وبالي ينفي ولتي أغرتي مسانو تهني دنيا تناف جج نمني والأجيز دنيا تناف جج نمني والجبة دنيا رمتو تناف جج نمني ولتي حسدا هم توميك ولرتي دلقا دنيا نسيمتون رمتو لديمتو لا بكتك هيدن تيسو دنيا تنرد كانني آتي كانني تيادر وان دنيا تنر جرو كانني وان جأم كانني تيبي تابر بلي سخي بلي من بريد آدانيس بوتا ببريد دولانيس نيات ببريد آدانيس وان دنيا تنر بر باتشيس هنده لنم تيجر تابر ربي سيدم سيسيجر بر حتى إسيتيس كاري إسيت اللي ربي سبحانه وتعالى سكان الميس قروا إرهدون ما وقتين تون نعما وقتين قبضتون نم تقل لهم بيهو نما ربي سبحانه وتعالى فهمي خلف ملي وقتين يرونتون نعما دا يرونتون أمانا دا يو آتي إسيب اللي ستي هدي ستي كسمت ربي سبحانه وتعالى دلقاتي سن اللي سراب نمو دنيا تنرد يرو إساء اتفيدمي عبادة دان خيري دان دينين علمي دان نما فيدميتو آخر اللي هقاني في ربي ساكن مقمت ونا ربي ساكن وبلي ينكي يخا آخر را كانني لما نمني دقتشوهن قبول كانني لما قرقد رب سكانني شيء تكتشو من قبل المنى ما يروهن داهو وان لما خيستهن أركب تكا ربي سبحانه وتعالى تكرافو قاف ربي سبحانه وتعالى لما ولدت سيك أبي ربي سجالتي اتفيدا خنافر قمع ربي صلوات ربي وسلامه عليه نعمتاني كانني لما مغبوب تقمو لجل كثير من الناس هدون مراته كانني لما قرقد المنى ما خيست دقما عجل قندر الصحة فيادة ربي سبحانه وتعالى فياسي خننان نام خسجال قسر بريد قصر راكر لي أنقوك أبو حق أبينيك أبو هو هسبتالي جيسو اللالمي مال برباد ديو جدتين ودو ربي سبحانه وتعالى حكومتك نفجيسي ربي سيها عافي ويجدتين جدتك تناتو إسان كم جيسو بلي ينقية سبحان الله فيادك أناني قدو إلمين ما دقت فيانتون سرهن ترتو زلالم ربي سبحانه وتعالى سرافلتا كجي رسول الله عليه الصلاة والسلام سيسن هل تنتظرون سيسن أيدني واهن أيدني ركوبة أقرتي خرب إسن إرام فتشيس أيدني هي ربي سبحانه وتعالى أو مرض مفندا ركوبة أقرتي إسن توتو الراسو ركوبة أقرتي إسن بليسو أيدني عبادة ربي الرافق فقاتني كافة لكبسة
واتكلي دلقو هندندي سوف بلي سخي وبليتي فياخيتي فيدمي والفراق يروتيتي المنا ما يروتنا خيست دقتي جرجى رسول الله عليه الصلاة والسلام قويا في هلكن كان خيست قرين المنا ما يرو هلكني خان خيست تكا فيسبوك الرجرا تكا في نما مسلسلا كيس جرا تكا شات كيس جرا تكا حالا دنيا نرجر تخان خيس جرا مالي فالا خان دلي ديو جتين يروتيا دبر سودا في سينجا سبحان الملك الديا برج دروتي ترى وياتو كوهر ريستي يجوبر عمري تي ترى أكمت يروتي تنبليسي يرو تنرى هقاني في دبة عبد الله بن عمر إلما إساتين هقاني في آموف نمني تبقو هقاني في إملتو تكديم سنك إملت وهي ديما برغن درى بودا قديب اون هنجر غرسن الديم جرتا بريا أبلي سقيا أبلي دي سنك إناتي سنك إفت مالي نمني تبقو طيارة خروراف تكيت عملت تني ديما أبلي سقيا إن ديمو لازم تكيت إسام رجوك أبابا فيزا عملت تن ديمو سنك إيواني سابنا هم عملت تهن ديمو سنك إيتي كوب إفتو يا إلمان ما دنيا أنتون سندقين إلمان ما دنيا تنخيست هنقفل يوجرات اللي مهما طال عمره عمري نسا يوديرت اللي سيموت ندوء والله هنقفل يوديرت اللي هقفل يوك أبين يقى قبات اللي ندوء هنقفل بيخا يوته اللي دب عبد الله بن عمر هقاني في إلما إساتي القرص إذا أمسيت هقاني في إي سفدت فلا تنتظر المساء نفبري هجتئهن إيكني برين خيته دبو مالا يوبلي سخي يوبلي تي والله خيته دبو مالا قيام وإذا أصبحت حقاني في بري سفدت فلا تنتظر المساء نفبري هجتئهن إيكني وخذ كبدو دلق من صحتك فياتي ترى لمرضك ركب خيتي قافس ركب سفيدا سفياك أبو دلق عبادة قئي أبان هقاني في علم داف دام وانو مقاريد آما في سفياك أبو عبادة قئي ربي خيتي بهاد قافأتي ركب ست سفيدا ومن حياتك جروتي ترهيس دلق لموتك أبريتيتيف سفيدا قافدوت ربينا قرتيك أبريتيت نسيسا تبايا أبلي ينقي خآخرا حسن البصري رحمه الله تعالى تابعين ما أكام بريد هاسو نيسا أكام مئاو هاسو إستات الرا أدو سلا جزيء ندبت صدركا أنبيت سلا إها تجأن علمائنا ها سوي ساب بريدا قروا ربي سبحانه وتعالى يوفقني ملي أكجو يا ابن آدم نيسر التقرنا خنا يا ابن آدم يا إلم آدم نهارك ضيفك قيانك كن سفخي سمادا فأحسن إليه قمخي سماخيتي اتتولي نمني توكو يوخي سمما ستي لفي حقم تكا مناخي ستي مناخي تولشيتي ناتو قب استيفي بكه ريباون دو قب استيفي حقم تكا تجاجل اكي نسر راقم مدو جج يا ابن آدم يا إلم آدم ويا أدوم باتو هندخي ستي ويان كن هاريا ويان كن سيفخي سمما دا فأحسن إليه قرخي سماخي تتتولي فإنك أتي إن أحسنت إليه يوغم إسا طلتي ارتحل بحمدك تبقوا يا خنا فرأتيتي فارو ربيتيني فرأتا قرتيكي سمان تيتون سرى قمت ديدي امتقا
yoo ati waan gaarii hojjette guyyaan kunillee yoo ati gaarii itti hojjette subhaanallah si gammachiisaa toltuutee tanaan khayriidhaan deemaa ni deemaa وإن أسأت إليه يوهم تؤرت دلي ديس وياخنا خيست مع صياد لقودان فيني دلالودان حرام دلقودان يو خيسماتي تنا خيسميسيتي أكسمت عربان فدتي ديما عرب ما فدتي ديما مالي قندي أكنا أقوم قوس نمتين كنين كنا وين أسد دي بيها جامر قاتي خيسماتي هم ميسيتي قاني مو يوتي تلتي abu ganda kana rabbin baraka ittihagot rabbi san ha gammachisu je du'a isi god akasmatti guyan kun sif kay summa da kay summa heti ittitoli amalle akaje akasmatti le halkan halkan kay satti kay summa teti toli yo tolte halkan kun gari dan fudate deema gari fudate deema yo hamtu itti hojjettees hamtu masan arraba fudate tuma deema guyya qiyama raga sirratti baha yabna adam ya ilma adam ji amman innama antal ayyam baratin kun guyya da ifi ketifu atumman kun guyya da fa in zahaba yawmun yoni ifi guyya khitirra guyyaan tokko deeme dhahaba ba'duka gartee umrii teetirraa gariin deemte akka guyyaan tokko firraa irriste atummaan guyyaadha guyyaa keetirraa guyyaan kee kun yooniifisirraa deeme umrii teetirraa humna teetirraa guyyaan tokko deeme beeke dubani dhallaawa ويوشك إذا ذهب البعض أن يذهب الكل تبا قيانك أدوما ديمو قيا توكو عمرين تيبو تبت ديمونك نيئها تابيخ أتي قيستي دلقو الجرتون خنا فبلي سخية وبلي تيتي قيا خنا قيستي خيري حجر namni irra hedduun namaa jiruu tana keessatti guyyaa amata hedduu kabaja yooniif ilaalte ilmi namaa kun dhaloota isaa kabaja silaa ilmi namaa habbii yirii kanarra ka inni itti sheena'uu qabu inumaa hin jiruun siin jaabara amata guutuurraa umrii isaatirraa amata guutuu hirrisee jira amata guutuu maaliin keessatti hojjadhe toltuudha moo hamtuun keessatti hojjadhe yaaduu qabaa bara ilmi namaa kanaaf dagamuu hin qabnu obbaleeyyan kiyya ka aakhiraa lubbuun tun macsiyaa hawwiti badii haraam hawwiti khayri rafagatti badi adda adda khisa jirti khan haramin qalbi nisa kun ukama mejira khan haramin aqli nisa tun guttam te jirti khanis malamal tumadan khanis siyasadan khanis haramin zinadan farshodan rabbi rafagatani ya ubbali sakiya ya ubbaliti aynama takunu يدرككم الموت كجا ربي سبحانه وتعالى قل متاع الدنيا قليل برك ننين دنيات واتقو ذرهم مسان كان لك سجا ربي يأكلوها ياتن ويتمتعوا دنياتنا في ستيسها كانني أنا فسوف يعلم فسوف تعلم وليد بيخناف تاني كتاتنا نسجاني في قبيسي ذرهم isaan lakkisii duniyaan isaan haa heewwastu yaakuluu haa nyaatanii duniyaadha qananii duniyaata wayatamatta'uu haa qananii anii duniyaata suufata wuliidha beekuudhaaf teessanii jaa rabbii cinqii aakhiraa wuliidha beekuudhaaf teessanii
يا حسرة على ما فرطت في جنب الله، يقول يا ليتني قدمت لحياتي. ويا إلمينا ماجو ويشيلاتو ويقابيتو ودون سلا جروتي ارتي واتك واتي خيري اتي خير إلمينا ماجي إيه ويواتك أن تقول نفس يا حسرة على ما فرطت في جنب الله دولبونهم جئين ويشيناتو ويقابيتو دليلان وسانا دبرينتي في جنب الله قرتي وانينا قرتي دانقا تركان فالإخيستي وإن كنت لمن الصاخرين دبعاني ورهم غيراتهم تجا إلمينا ماضو ويشيناتو كناف يرونتك أبدو بليستي أمما والمتاع الدنيا قليل كننين دنياتو هنغفيتي منب بريدان كننيتو جارتي بريد دودان جارس بريدان مكينا ببريد دودان إلمان ققاريدان ماتي ببريدان فوق إلي ببريد دودان بي أداد داخل سدين تيو كننيتيس قليل واتك كومتك كننيتاس واتك كوما وبلي سخي يهين شكو ودمي وبلي تيتي يهين شو ودمي كأنانين آتي دنيا تنردتك أنانيتو واتك قوسي يا ربي سبحانه وتعالى أينما تكونوا بكما فيتا يوني فتا تنيس يدرككم الموت دوتي سنتي لك أبدي لا يغرنك تقلب الذين كفروا في البلاد يا إلمنا ما كافر بيرد الديمي قد قرقلونكن كافر بشنني الدنيا تنرد بكت بشنن كان الديمونكن سنهي وسني سنجا ربين لا يغرنك سندقين تقلب الذين كفروا وري ربي التكفري قد قرقلو نساني في البلاد بيا بيا بشننو نساني كن سندقيني متاع قليل كانني نسان كأتنني أن دنيا تنكيست واتكو برجا ربي وانو متكو سبحان الله أينما تكونوا بكما في ايتيوني في تاكن يدرككم الموت دوتي استمتي افتي ولو كنتم في بروج مشيدية كلا لي بريدا فوق إلي ججب دو خيست رد إيرف إيرف همتو تاتي كيست اللي وني في تاتن دوتي تون استمتي افتي يا رب ويا خمين إن بيتو بلي سقي خاكرا والله دقيقة أنا أتجرات تخون سيف فإذا قدوك أبدي قيان حلكن سآن فربان باتين أمن هندن سيف قيري لرب سبحانه وتعالى سيف قني والله ستندم شينو دافتي صبلي سخي وبلي تيدي ستندم ويا قياما ستسأل عن الساعات من عمرك عمري تترى ساعة عمري تفترى ربي سيقافتش ودافتها باتيئتي قرتي عمري تي قيست تجرات ربي من الراس سيقافتش ودافتها قيوان أمتوان أتي كيس جرات هند الراس سيقافتش ودافتها سيسأل الإنسان عن عمره كل عمري إساهن دره ربي سبحانه وتعالى المن ما خنقافت شو الآفتا فلدر إسد ليس بينه وبين الله ترجمان كإسا في ربي ساجد فالصارين فكل من جر أولم نعمركم سنجاب الرب نتي سنجرا جفني أما تصدم أما تأفرت أما تشنتم بمال في الدين ما يتذكر فيه من تذكر المنى ما خن اتن قرفمو وان اتن قرفمو قرآن نبي محمد كسمت اللي رفين سيخيقون ستي أراون
fulli khekhun shishubamun qamni khekhun lafachun dadabu kami khun singorsim yobale sakhi yobale titiya wallahi satandam guya qiyama arayuni fi khayrihim hujjatin yarote tanatihim fayyadamin guya qiyama shifna uftis kima rawahu at-tirmidhi min hadithi barza'i al-aslami ان حبيب النبي صلى الله عليه وسلم قال لا تزال قدم عبدي يوم القيامه هربي غبريتشا غيا قيامه هندمتو دري قيامه سنرا دري قيامه سنرا حتى يسال عن اربع وافرر هنغغافتمو دري قيامه سنرا هربي ساهين سوسو يا رسول الله عليه الصلاه والسلام ميكويا سن ان عمره فيما افنى عمري تيتنا مال خيست فيتيو سين جي ربي بشننت فيسبوكا في يوتيوب في تشاتي في اغرتي فيلم الافلام في كنمت لبو تيتنا بشنناني دبر سجد يتامو عبادان علمي دان قرانا حديثا ر قبي فد نمني توكو غاني في دانيا بردقوف ديمو وان جو دافتا ودي قبي فتدو بابل ينك يا خاك لا ديما موتي تكبرو غاني في ديت ني قبي فت وان جت ربي خي دورا اتي في اسجد وني تكلي من جرتو بر ترجماني فساري ويا سن عمري تيتنا مال خيستي في تيوس ان جهو ربي سبحانه وتعالى مال دي بيستاف مي مال بلئي سقية وبلئتي تيا مي مال دي بيستاف ربي خنا وعن جسمه فيما أبلاه كامخي خنه مال اتفتش انجا ربي سبحانه وتعالى دان سيدان في التيمو كان ما في قلقلة أبتشو دان مو عبادانا قلوا لأف كامخي خنا فتش انجا ربي كامخي خنا الراسي كافة ربي ودوني هون هنقاف تمني دريسة من الراهن ديم والله وبالله أكسمت اللي ربي سبحانه وتعالى سقافة شورا افتاق وياسا أتي في ربي خيجد قدون تكنجر وعن ماله من أين اكتسبه وفيما أنفق وريخي خان إيساف الدسين يا ربي قند فرشو الراهي ولكبت تمو حرام دليدي في الدمو قبودان في الدمو حتي في الدمو دلقتي في الدمو وفيما أنفق مالكي ستي صدقتي هريخي خانا خفيد خانا حرام اتباس دمو زين الرد فرشو الرد كان مباف دمو موناف جج مزقيد ربي صدق آداء لأجل الله ربي فجدت خني تيجي ربي سبحانه وتعالى سكا وعن علمه ماذا عمل فيه بيكم سانا سيخنه مالقي ستهو الجدتي مال انتدليد أراتي لفقيسمو أمت نبي محمد برسيفتمو نأركا فينا لقيا فينا مالي ما بيكم سانا سيخني سانا مال انتقوتي سيني علمنا ما دجي محشر سن الراهن سسه ويا علمنا ما هرقا فول ربي دردابت هنقوان أفرنكنا قافتمو فول ربي دراهن دي ويا سمي مال دي بلت عمري تيتر مالي من دبر سجد قام خيخنه مالي من دبر سجد هري خيخنه إستاهم في دي رب لي ينكي يا خاخرة نموني جراك هريناتي في الدخون يسر راهد في قند فرشو سن الراد في إيساد في ويا برو غاف ويا برو في عد ويا أب لي سر الدنيا زائلة دنيا انتين تودا آخران مو قند سباتاتي قند الرادي من انجران مو أب لي سر دبا صحابان تابعوني أتباع التابعين أمني قجارين هندنو يرو إساني تنافي الدويا الدوترا هنقا حتى نات إساني
fudani qosha tana bishani tilaqani fudani dugan takkati mali fakkana gotan hoggani fi ijame isan gafatan akkanin yaroti yatana him balle sinif sagara kai saturu jibbeti isin jabar yarontun kasayfi akka sayfiti yo isidan murte ni murakunti yo khan si murti be khanaf Abdullah ibn Mas'ud radiyallahu anhu akana jahadu ma nadimtu ala shay'in awa takarrati shay'un ni jab jiruti yatana khaysat kanadami akashinati ya tanin an shayna wi dunya tana khaysat ala yawmin huya غريبت شمسه قادون درتي غمد هاتي سينتر كان نشيني سينجرو قرب فيه اجلي غيانكون ادون باتي ادون غمد ها سينتي كان قاطرون دواتي يا اهاتي ولم يزيد فيه عملي كغيا كان خيستي خيري تكلي هم دبلتين غيانكون kana dabrir cala wani nashene sai hinjuru guyan kun dufe adun bate adun sente guya kana kaiset kanin kairi ta kulle hin hujjatin kan umrin tiyarra qatarun duatiya natigihad kanin kairi ta kulle kaiset hujjatin kana racala juruti ya kaisa wani yajise nashene sai hinjuru jabir abdullah ibn mas'ud رضي الله عنه بليانك يا خالد يرونتون الوقت يمر مر الصحاب يرونتون اكدوميس تدبرت لا لا ميدوميس ارهن ولنجرا بور ربي سبحانه وتعالى اساتو بيخ جراجو كينيا في جراجو نمو كينيا اللي الله سبحانه وتعالى يا رب ليس خيا ودودين امبرتي odo ilman ke kana dinin barsisin oduma hamile deratu oduma hamile deratu fokin jar manan jar ilman ki yahana fin tola oduma jattu odo ilmin baratin odo qur'anan baratin odo hadith rasulahi baratin odo qacillo rabbi subhanahu wa ta'ala him arkatin dunyantum sitidu kanumte kharadin tu wallalte wan qabatu wallalte asin rahimahi murta asin bakadalagati ragarti bizi asti manakhisa bizi da asin rakwata addasi banama mani atitu rabbir rafagati waman a'rada an dhikri fa inna lahu ma'ishatan dhanka namni ibadati ya ragaragali ya rabbi juru isatana ittin hadisa shin ya rabbi nagahin arkatu manakhisa alatis qabinya hangafete qabad ilman hangafete qabad kamachu qalbi inu manarkat yo kam rabbi debitiko yarontun ditimti nitabarti akakillin satti dabarti wallahi khali isaturti yati umri tamturti amata kudashan amata didam rufte didamishan soddom gafati biya turte amati tami fo eda asufte amata meqiyo sinjan amata shan amata kudan amata se nilakoitaf mal khisati hojjetti me ubale sakhi ubaliti amerika tan khis kanada tan australia tan khis bi mal hojjetti jurta amata hangana khisati borun tawbadda borun akanata borun qara odu majettu juru tan khisati tamayi rabbi se sib godaba odu atifulaqi kama rabbihin debisi yaruntun nidam nidenti akakillin saddemti dunyantun mahma talat hangafiti diratul lisif fahiya qasiratun kabab duda bi khiyai manam gabab duda wallahi satandam wiyaburusan aragursahanan nifayadam tajiatin abdi qaba wiyahiddu dagefatte jirta gursa heddu arra gursa khiy khanan nifayadam tajiatti yada bi idnillahi ta'ala wa mahma
عدمت هنگفيت دنيانتون سبرت قدام قدو تاتوس هي حقيرة إسين تكودا كرتي قدي أنتودا تفتمتودا والله لأن الليلة هل كم كن مهما طال هقف ايوني في الإيرتيس لابد من طلوع الفجر بريوني سات الليل هن أول هنقف يو هل كم كن إيرتيس يتيس نما هل كم كن إيرها ويا قري بريوني ساهن أول مقر ومهما طال اليوم قيانس هنقف ايوني في قرتي إيرتي اللي هل كان سينوني ساهين أولا ملابد حقفيت عمر تيت اللي يؤير لابد من دخول القبر قبر سينوك شكين قبوبي حقفيت عمر تيت الراد إبا جراد إبا شنتم جراد موتي تهي قدي آناتي أباك أباتاتي مسكينتي بيخاتي واللالاتي حقفيت دنيا تنر جراد أبريد عن مسينة فالأيام تمر ويوني ندبر نمدبر ونحن في غفلة حالا نتي دقوخي سجرون حالا نتي المان كين يكون في الملاب الراهن أوركين وياك يا مرة قافة مول آفتي سفول ربي دورتي والله وثم والله را قافة مول آفتي سا يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبني لكل امرئ شوف المنى ما خنافه شأن يغني حال إسان دروم صوت إسان يفجر نفسي نفسي أباخي يا ربي أبانكي يا تكا خراخي ترتنا كجلتني خيري تكا حرام كان الرادبت أنان جن جان ربي ساتين المنتم شرت رقاباتي سبحان الملك الديان حال نتي دغو خي سجرون غيان كن ندبرا خام فيلم لالا خام مسلسل لالا خام سياسه هذا يرو اساتن اي ارتو فيتا خنين هند فيسبوك رجرا خا يوتيوب رجرا نمو موبايل هركا كب منا تو خي سنم نيكو ديو جرا هركي رغدان سغل موبايل هركا كب نمني ولتو بيسو نجو نما ربي سبحانه وتعالى لا بيسيف مري باتين سرا نما دبرت امان ني سمردي اتي گويا اگرتي هابي ني وير يير جتتي ها يرتي امت هاري جتتي قبلتا امت گداتي سلاسي امت گداتي سلاف قاتي ميلاد اگرتي تخب جوميتي قبلي سقي او بليتي والله امت دبري خنا خيستي مالين حجت بدين تو مالي مالي من عبادة ربي الرأى كرسي جتي افقرتشوك أبدا مالي كافاتي اتزنتي اتش أفرتومي تي دبيا أبالي سخية قيانتون حلقانكون يرونتون أمنخون ممديم ودواتي جان أغرتو دبا إخوة الإيمان أمني قدقارين أمني قدواخين يتهن يرو تنر حقاني في حاسهن أكجو عمر بن عبد العزيز رحمه الله تعالى رحمة واسعة أكجو إن الليل والنهار يعملان فيك ويا في هل كنكن سخي ستي دلقني فعمل دلقي فيهما قيافي هل كان كان خيسة إساني سوجي إساني نهجتا علمين ما قنام مضاري صفته هنت خيسة تكا لبق إسا ربي قرتي بلي سومسي ربي فقني عذاب الرا افتيسا وإلا مو لبو إساتنا شيطانا فقرقري لبو إساتنا حلاكي عذاب بتتجد والعياذ بالله يا إيمان ما ويافي هل كنكن سقي ستي دلقني فلتو تاتوس همتو تاتوس إسال لمن كان كي ستي دلقي خيري هجج شكودان
شعبان رحمه الله تعالى أكجو لا تجلسوا فارغين وريرو إساني أقرتي أقرتي وريرو أقرتي بلاشت بليسا برهن تائنا فإن الموت يطلبكم دوتي إسم برباد أكنا جتشوترا سلف سلفوني هذا محسي رحمه الله تعالى رحمة واسعة كجتشوتر والله جي أدو يروتنا تم بتم تتاتي كبينيا سلانين بتاجب محسي هاي إن الرابطة ما لتقولوا داف يروتنا بتاجاني قاب نمان الرابط جين وري يرو إساني تنا بلاش قد أنسان الرحيم بتاج ما لتقو تجنن أمة إسلامات اتخدم عجل الله أكبر سبحان الملك الديان تبي إخوة الإيمان والإسلام يرو تنبت في يدمون أكمنا يرو تنبت سرت في يدمون أكمنا ودوب يانكين يهنكين ربي سبحانه وتعالى وريرو إساني ناتو خنان هقاني في دبتو وياك إياما ورين حياة إسانية كانت تبلي إسان معصية التأتاتي كجأ ربي سبحانه وتعالى قالوا قال كم لبثتم جانب الرب مي دنيا تنرد حقمتك كجراتي سنجاب الرب مي حقمتك كجراتي نافودي سيسيد مي هنقماتي جراتي خنا مي متاخيتي فهرقي مي لبوتي تنافقني مي أبلي سخي أبلي تيدي قال كم لبثتم في الأرض دجي تنخيس هنقمتك كجراتا عدد سنين لكوف سأمتاتي مقرون مسكي مني هلامتنا أتو بزيك مدر الله يقوي ياتشو سين يا رب بردوف ربي قالوا نجا الله لبثنا يوما قيوم تكجران نجاني بر أو بعد يوم قريقوا يا قف أجران قاف دنيا تنرى قلتي حكم تكجراتي ربي سبحانه وتعالى سقافتا وهان أتي دبر ستيخون هدنو ستيهم ملتو قيوم تكتكابوا يا جينا قف أجران خلوه فاسأل العادين والرجرتيج وياخن لكاو إسان قافد إرام فد إجت تبر قال إلا بثم إسواهن تين يدشي تن الرجاء ربين إلا قليلا واتكوت كمالي إسم بردشي تن الرهن تين يسين جا لو أنكم كنتم تعلمون أدو إستين كم بيتم تا تنيا تن الرها قمتك أتكاثيس هرقو ياخن خيساس حقفيتي شراكي دلقي حقفيتي برتي همتوس هجد تلتل له هجد دبره ويانك بروسي تاج لو أنكم كنتم تعلمون نما عقليك أبويوني فتال دنيا تنا الرئيسين هم جرات واتي قمتكاسين جا ربين أفحسبتم سئسين نهر ريدني جاب ربين أفحسبتم سنهر ريدني أنما خلقناكم نتخني اسم أمنف سيتني عبثا بلا شفق اسم أمن سيتني وأنكم اسم إلينا قمخين لا ترجعون كان هم بفهمني هر ريدني هن هر رقنا دنيا تنرد تباف اسم فيني أكا اسم والفوتني والهرتن قفاف كاسم بديه تنقفا في دنيا تنردتي سن في دي جارب خانهين سهين وأنكم إلينا لا ترجعون قرخين يتهين دي فمتني هر ريدني إن هر رقنا فتعالى الله الملك الحق الله موتي حقاته سن قلته لا إله إلا هو حق عن قبر من اسم عليهم جرو رب العرش الكريم ربي عرشي قدو خنتيس ربي سبحانه وتعالى قلت تبا أبالي سقية أبالي تيتية آخرها قيان كن
cufuma aduun keessatti baatu hunda keessatti akkasiin jiru. Hasan al-Basri rahimahullahu ta'ala hasuni isaa hedduu namatti mi'aawa akkana jaala. Maa min yawmin yanshaqqu fajrahu guyyuma fajriin dhohu keessatti waa hin taane illaa wa huwa guyyaan kun inni sun yunaadii bilisaani alhaali arraba isaatiin yaa'umu malee waa hin taane ni dubbata duba guyyaan kun akka jawlaal guyyaan kun yabna aadam yaa ilma namaa ana khalqun jadiid an uuma haaree isin jaaba waan haaree gizee hundan feetu waan haaree gizee hundani feeta maaltu haareya yoo siin jee namni tokko guyyaan kun illeen siif haaraa guyyaan moofaa dabre ana khalqun jadiid ani uumaa haaree isin jaa guyyaan wa alaa amaluka shahiid dalagaa teete irratti ragaan siif tahaa takkaa ragaan sirratti baha allahu akbar faqtanim minni naan boji'ami fa inni laa acuuduhu abadaa فإني لا أعود إلى يوم القيامة هاجو يا قيامتي أني غيان كون سيفين ديبو سيف جا كزي ديمو ستي سلامتي ديما تكا غاري تي فدتي ديما تكا مو حمفو تي تنا فدتي ديما ويا قياما رغا سرتي بهو دافتا ادو بيس هاجفي تي يو جرو دنيا تنرجرات اتي الدنيا تنر guyyaan ati qabdu guyyaa tokko qofa qabda wallahi al-adhim wallahi alladhi la ilaha ghayru rabbi lubbunti ya harka isa jirtutti khadde ati guyyaa tokko qofa qabda duniyaa tana keessatti guyyaa takka qofa hamilee dheerachurra gababbadu guyyaan takkichaan arra qofa qabdaati arra qofa qabda kaleessa wanni ati hojjettiin dabree jira toltuu taatu hamtuu taatu waan dabarteen mataa kee ol hin qaqqabiin wanni dabree dabree ta dabarteen mataa if hin dhukkubsiin ta dabarteen hin cinqatiin wanni qabdu ta dabarte araarama qofa qabdi araarama takkittii qofa qabdi yoo badii balleessiti wanni khaleesuun tawbaa qabdi araarama qabdi yaa rabbi xiyyanaa araara guyyaan tokko immoo ka guyyaa boruuti guyyaan boru immoo keetii miti wamaa tadrii nafsun maadaa taksibu ghadan lubbuun takka illeen waan guyyaa boruu ishii dalquunnamu waan isiin daleetu nam tokko illeen hin beeku yaa rabbi subhaanahu wataaalaa guyyaan boruu keetii miti guyyaan takkichaan kee ka'arra keessa jira guyyaan kee takkichaan ka'arra keessa jirtu qofa ani faamiilee dheeratti yoo rabbii si jiraachise alhamdulillaa khalas guyyaa tokko boru oduma jettu guyyaa tokko duniyaa tanarraa galuudhaaf teessa boru gartee ni jiraadha jettee oduma yaaddu boruu san odoo hin arkatiin duniyaa tanarraa galuu dandeessa obboleessa kiyya obboleetii tiyaataa duba umrii tee tana bilaashitti hin balleessiin yeroo tee tana bilaashitti hin balleessiin ilmi namaa nafsiyyaa isaa jala deeme nafsiyyaan isaatuun isatti dukkanoysittee wallaalaan hamtuu hedduu dalagaa macsiyarraa buqqa'uu hin danda'u zinarraa deebisuu hin danda'u farshorraa haraamirraa ibaadaa tana halkartee salaanni subiidha akka fedhe salaan agartee dirqamaa miti bakka daleenyu kanatti hayyama nuuf hin kannani kanaafuu salaanni humaan qabu duniyaan immoo
فايداسي قبدي سلاني مو فايداسي انقب والله ستندم دلقا صلاه خيت الرسي قال لك سين سين دام صلاه خي وهم درج قال جي اول ما يسال به عبد يوم القيامه دري المنا ما يا قيامه خن غفتمو صلاه سلاني خيون في توله فقد افلح وانجا وقم ملكاوي تبرات ليلة قرتي نجه بيجي رسول الله عليه السلام فإيتي لبوتي جلدينتي شهواتي بافت قراب جج ربي سبحانه وتعالى فإيس خيستي خيستي أميجرا وأما مو فإيتي بكت بافت ربي سبحانه وتعالى سيقول إيجر وفي بدع أحدكم صدقا تكو قام سالك يستني تلي صدقات الجرج رسول الله عليه الصلاه والسلام بوتاسي قديجر حلال انسق انا نيشي جرى ربي سبحانه وتعالى نفسياتي تنجلدمتي يا دد حرامتي جللت حرامتي دقفت حرامتي دبدت حركي خون حرام خندلق ويا قيام ما بر حركم اخي خنا دروس الرتقاب حاضر وانا كان نرتي تلكي خلو وانا كان طقي اجتيان نغرتي نغرسي سجي رغا سرتي بهابر سبحان الله افرايت من اتخذ الهه هواه مين ودي سجاب الرب نما فئن ابو عيسى كبر ما غدتي واضله الله خربين اسجل على علم بكم سرت لا ادو بكم سك ابو ربي سجل سبحان الله اتيتو لبوتي تنكبر ما قلتي بك وختم على سمعه دقيتي يا ربي نرت تشفاور وعلى وقلبي قلبي سكات اللي حقو فدي لبوتي جلدي انت شهوات سهلاك جرا نمني فدي لبو عيسى كبر ما قلتي خربي اسجل سي بكم سرتي قلبي إساتنا حقوق إلى ربين لقيتي إسات اللي ربي قالي وجعل على بصره غشاوة إجي إساتي حقوق ربين الرخاية لهم قلوب يفقهون بها برق قلبي نكبني يو قرآن رتك أراتي حديث فيت يو رتك أراتي قرسي ربي قرسي ارتكما ربي إساني فرشي سبك أسمان نكاني أسمان بحن بيكوز قلبي تيتنا ربين سي حقوق بر نمني هقاني في قرآن رتك أرام حديث الرا ونبك أتوف وانبراتي في منبر قلبي تناتي تو قققي قلبي تنات شفا منبر كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون ندبوا اللي جا رب قلبي ساني المين ما هقاني في معصي الرا دبت شودي دي هرك إساتين إجا إساتين قر إساتين قلبيتي تنفول يا ربي سبحانه وتعالى حقوق كيسابهم دنديسو تتافين قول أجدت قررت عبادان أفوفا أجدت هين دنديسو يا ربي رحمة سيك ولمني هذا واسل الرا ديب تنفير كنافو بليانكي يا خاخر دنيا انتم نندقين فإي لبوت الرا قررتي ديبوك أم نوبليان خي خاخرة خناف إخوة الإيمان والإسلام كجئين لقمان بن الحاكم أبطان يروهم ده إلمو إساتي في الدول آماء خيسافو لقمان بن الحاكم كن صدر كان بيومتي آمسي إسا خوب إلم إساتي في آمه كن صدر كان بيومة إسان جيسان توري يروه الدو الموتنا فركة أنبيان حرام كيستين إسان بروسي فايجد تكا بروسي وران تبير يا المخي يجئين لقمان بن الحاكم رحمه الله تعالى يا المخي أي بني إنك أتي من يوم أن نزلت إلى الدنيا قيما أتي قرى الدنيا تنت قبت أقرتي استدبرت الدنيا واستقبلت الآخرة دنيا تندودت قرى قلتي
fuula kee aakhiratti garagalchitee jirta jeella. Gaafuma ati garaa duniyaa tanarratti ati qubatte jechuma tanarratti gaafa ati qubatte duniyaan tun gartee duyida sitti garagalchitee jirta. Jirti fuulli kee ammoo gara aakhiratti as garagalee jira. Guyyaa takka duniyaa tanarraa deemuun kee hin oolamu jechuudha. Gandii keenya gandarraa boodaasan. Duba obbaleeyyan kiyya kaakiraa. Jiruu tana keessatti rabbi haalaan nu haa nyaachisu. Haalaan nu haa obaasu. Haalaaliin rabbi subhaanahu wa ta'aalaa. Rabbi nu haa jiraachisu. Kun fi duniyaa jee rasuulillee alayhi salaatu wa salaam. Kun fi duniyaa tana keessatti ka'annaka gariib akka nama keessummaa ta'e akka nama keessummaa aw caabiri sabiilii akka nama imaltuu dabarruu ta'e namni keessummaan ganda tokko gaanii fi dhufe numa deemaa bahu. Ati keessummaadha duniyaa tana keessatti akka nama imaltuu dabruu ta'e namni imaltuu dabruu gizee hundaa siinqii isaa qopheeffatee duniyaa tanarraa gala. Hamilee dheerachuun waan sitiif hin fayyadne qalbii tee tanaan shaakalamu siif gaarii miti. Duniyaan tun zalaalam irratti hin dawwamtu qabeenya keetii wajjin. Qabeenyaas siillee maatii keellee ni fudhata. Duba akka ja'an ulamaa'iin i'imalli duniyaaka duniyaa tee tanaaf dalagii ka'annaka ta'iish. Ka waan zalaalam jiraatutti dalagii abadaa zalaalam akka waan duniyaa tanarra jiraatutti dalagii wa'amalli aakhiratikaa ammoo aakhiraa keetiif dalagii ka'annaka tamuutu gadaa ka guyyaa boru duutu gartee akka nama guyyaa boru du'utti aakhiraa keetiif dalagadhu. Jechi kun jechi ergamaa rabbiitii miti wa innamaa hiya hikmatun li ahadi salaf. Irtee hikmaa irtee warra dabree irraa tokkoo warra dabreetu jecha kana jechuudha. Kanaaf rabbii kee qunnamuu yoo jaalatte rabbii subhaanahu wa ta'aalaa si jaalata. Yoo ati rabbii subhaanahu wa ta'aalaa qunnamuu hin jaalatiin rabbiin illee si hin jaalatu. كما قال النبي صلى الله عليه وسلم عائشة ما جتين يا رسول الله نتي دؤتنا نجبنا كم جتين دبا فقال الحبيب المصطفى صلى الله عليه وسلم مكة جنبر من أحب لقاء الله أمن ربي قلنا مجالته أحب الله لقاء ربي سقلنا مجالته ومن كره لقاء الله أمن ربي سبحانه وتعالى قلنا مجبه كره الله لقاء رب لي اسجب سبحان الله يا رب لي سخي اخرا كانني اخرا ني ادب هوغاني في درا دريك يا ما سنطبتو دابتو ربي درسي بشرابا مالين بونسين سي بشرابا غادي سي ساعتين سي غمتشي صاحب ربي نما خيري دلغي كي زي هون داو ربي نرتين من ما قيوني في اتي تولتيف hadiyyaa kan itaafiidha. Yoo sii tole hadiyyaa kan itaafiidha. Hadiyyaa rabbiin subhaanahu wa ta'aalaa dirree qiyaamatti dura wanni sii kan gaaddisa arshiisan jala rabbi subhaanahu wa ta'aalaa si dhaabaa. Namni waa torba qabu rabbi subhaanahu wa ta'aalaa gaaddisa arshiisan jala kaa'e. Nama agartee rabbiif je'ee wal jaalate. Ka qalbiin isaa masgiida rarraatu. Nama zinarraa fagaate intala takka tan zinaan addalagi jette. Lakkiyaan rabbii kiyyaan sodaadha. Nama agartee dilii isaa yaadatee himimmaan isaa kan dhangalaasu. Abbaa gandaa haqaa, haadha manaa haqaa agartee abbaa manaa haqaa kan ta'e. Gurbaa tokko ammallee kan cibaadarratti guddate. Kaanillee kasadaqaa harka mirgaatiin fuudhee kan harka agartee dhoosee kan rabbiin gaaddisa harshiisaniinis gammachiisa. Hawdul mawruud naanni gara suulaa hoggaanii fi takka dhuyte si qabbaneessu. Maa'uhu ahlaa minal asal deemarra akkaan mi'aawu aannanirra akkaan adiidhaa. Atyaba minal miski miskirra akkaan
urgaaw hoggaa takka dhuge jee rasuulli habbuqaa takka qofa namni dhuge ganaa hin dheebatu jee rasuulli alayhi salaatu wassalaam. Rabbi hawdii isaarraa rabbiin waa ubaadhu. Qananii sanii jiraa bar obboleessa kiyya. Qananii rabbii subhaanahu wa ta'aalaa ijaan arkuutu jira. رسول الله صلى الله عليه وسلم قد دنيا تنرد ات امنت اخرت اجر فول ربي اجر جنه ربي اركت كانني هدجرا عذاب الراتي فمتا قطات سن الراتي فمتا جنقي اخرا سن الر ربي نجاس ودا يو اتي ربي سبحانه وتعالى لكوتي تنقنت عباد الرتي هيتي خناف امني غغارين كان دبري يرو اساني تنا akkaan jabeeffachuu turan obboleeyyan kiyya. Mee inshaallahu ta'aalaa isinitti illee hin dheereessu gabaabseetiin waan agartee ulamaa'iin teenye jechuu turte isiniif gabaabsee jecha gaggaarii tokko isiniif dhaama. Kuma ergamaan rabbii sallallahu alayhi wa sallam ja'anitti ta'iisa abdud-dirham ta'iisa abdud-diinaar halaakame gabrichi agartee dirhama maallaquma barbaaduudhaaf jecha ganamaa fi galgala carraaqu halaakame. Allahu akbar. Inni agartee diinaara barbaaduus halaakame. Inni duniyaa barbaadu gaaddisa duniyaa jalatti tahuu barbaadu halaakame. Duniyaan tun ni deemti. Wannummaan hundinuu duniyaa tanarraa ni baddi illaa rabbii subhaanahu wa ta'aalaa khaaliqa tokkicha malee. خناف قناني ربي سبحانه وتعالى إرام فتشوهن قبن وياتو كذبا. عمر بن الخطاب رضي الله عنه معاويا إسا قم مكيس ودافي التلوفة ويا إسكندرية جبسا دبا قند إسا سنجهيتي يروك إلو لاخنا إني أقرتي قيسو جرى بيتها عمر بن الخطاب رضي الله عنه دبرا فجر جئيت لك سين ثنبودا كرتيسة قلي ساتنا الأجهدي عمر بن الخطاب أكجين يا معاوية جين لإني إمت النهار جين بر يوني فين قنقو يا رفتيجي لا أضي لا أضي عنا حق الراعي جيد حقا تيسيتين هدييسا إسين كان أغرتي حق أغرتي قبروتن ربي كانان هدييسا جيد يوني فين حل كراف مو حق ربي ناف قودين هدييسا جيد أبدا هربني فكيف بالنوم مي هربني مي أكامي تتها جيد بهذا الحقين يا معاوية جيد ودو حقني لمان كنجرو ودخي يخهلكني ربي خي يهقاسني دنيا تنبهاتي كأينو نخدتا خنين نساف خن أينو أرارم نخدتا خنين نساف أرارم ودو ربي نكننا نجؤوتي أن الريب خي رفاهي جي حق ربي خياتي لك سيجو وياهو حق أخي سنيتي لك ساجي الرئيمي نما هرمني ساهم قمتك سآميك أرفا سبحان الله ودو خيرهن هجتين وبليان خيا دنيا تنران مقلا ها قرفمن أبان بكري رضي الله عنه وقاد أيقل اللهم لا تدعنا في غمرة يا ربي الدقو خيست يا ربي نلكسين ولا تأخذنا عن غمرتين نتي دبو خيسج يا رب ننفدتين ولا تجعلنا من الغافلين ورس دقات الرهل يا رب ننقو إنجيت سبحانه وتعالى كنقل أتلا. الله أكبر. خناف أكجي عمر بن الخطاب رضي الله عنه أما اللي اتدي بشيء أني إني لأكره أن أرى أحدكم سبل حال سب حالا أي فارغا لا في عمل
عمل دينه ولا في عمل آخرته أني نما تكو من جباجي نما إسنر يروك أبو يرو إساتنا خيست خن جرو دنياتنا خيست نما قرتي دنياتنا فإدا تكالهن بوفني خا آخرات آفلي هن شراج أني أني جباجي ابن القيم الجوزين رحمه الله تعالى كجي السنة أمني شجرة مخجي أمني والشهور باتين مو فروعها دمي إسي تجيلا دمي مخاتي والأيام ويوم خاتي خي سجرات مو أعس أعضاؤها دباء أعسانها ويوم إسي دا هندي إسي تجيلا والساعة يرون سآن دقيقان بال مخاتي يجي لبولين ثمرها ميدان سيتي فمن كانت نمنتات لبون إسا في طاعة قال ربي إسا كيست تاتي ميدان مخا غاريسا فجافتي يجي دقبا رضي الله عنه ربي نسان الرحا جالته بل ينخي خاخرة خنف إن شاء الله تعالى ربي توفيق آفي سداد ربي نوحاقا يرون تنيا أرمهن وليد بفني قيابرو أني شاقلم ممالا إسن اللي شاقلم ملتن لجو قيا إلمور أن شاقلم تدفا قيا كبيني أن شاقلم تدفا يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله عبادات جرى إسنين شاقلين قرآنين قرآن خيارة قرتي إلماني في قرين إسنين شاقلين يا إلمان ما كجو رسول الله عليه الصلاة والسلام أدو وان عباد الرى إسن هوسو إسن اتهن أفين خيري هجتشوران ددفالا أدوني في وان إسن شاقل إسن اتهن أفين وان إسن شاقل موبائلا في انترنت وان أما الدنيا لتجرتها كقطع الليل مدلما قرتي أكدو كان حلكني قراج خان قراج شوف أدو إسن اتهن أفين خانم نياتي الرا خيري تكالي الرا هنك أبسيفا قصب رهن جري ودو ستهن أفين وانقاري هو الجبوتي دبر سيسن يا رسول عليه الصلاة والسلام لازم أتي شاخلمو كيهن أولمو كجي يا رسول عليه الصلاة والسلام سقرس ربي قرس إرقما ربيتين يوني فيهن قرفمين فماذا حق فماذا بعد الحق إلا الضلالة حق أبو دا مال تجرى دبا جلين مالي نمني قرآن في حديث قنان هنقر فمي مالي نقر فمي جتيا دا دبا بلي سخي وبلي تجي الآخرة خناف عباد الرتهاج الجبان قرآن ها كران خيريها هجن تدبرت اللي ربي سبحانه وتعالى رب إيفمنوها قلو تفول دراتي فرب ما تهركاك أبا تأرامو كيس اتهاج أراك أنو إن شاء الله تعالى لبو تيافي لبو تيسني في الله كرتي شيخي شريفي تكعى في قد داف نمو كتفيدمو كناف جماع الميلاء أسهادها أنو وبلي ينخي خاخرا ربي سبحانه وتعالى رب نها وفقو درسي إن شاء الله تعالى أكيس برباد دنتي وقتي اسم برباد دنيتي إن شاء الله اسم كراسيف نجني اسم برجرة خناف أكدف تنيك ودراف رتن كيسافو وري أمريكا أستراليا في كندا جرتن وقتي تي سنغاريف رتني تيساني تدبرت ربي سبحانه وتعالى إيفما ربي نوها قدو أكبر التني إن شاء الله تعالى اسم آفيرة هذا وبالله التوفيق وما توفيق إلا بالله
عليه توكلت وإليه أنيب. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم لا تدعنا في غمرة، ولا تأخذنا على غمرة، ولا تجعلنا من الغافلين، برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. واغفر لنا ولآبائنا ولأمهاتنا ولإخواننا ولجميع المسلمين، برحمتك يا أرحم الراحمين. وبليتي تنية أكب ستشن اللي ربنها عافي فيام أويت ربي ستهاك أبو قرآن إسات شفاء إسات مكاء إسا قاري خنتين ربي سها عافي إبديك آمان قلبي قصري قمتا هنده ربي سها عافي وكبستا خينيا هند ربي نها عافي وكبستا وبليان كينيا كبيسا كيس جرو هند بيان باكي سجرو هند ربي هانو فيسو عافيا قوتو عافيا أقرتي ربي نساني فها خنو إبيك آما قلبي دا قسم مرا خلق بخنان الليك أبامي ربي سبحانه وتعالى مكاء إساتي سفاء إساتي ربي نها فيسو قند خينيا قند خيري ربي نها قلو قند برخا ربي نها قلو بكا هواسني خينيا كان إسلاما هند تقوبتي ربي نغا نها قلو بلا هند را ربي نسنها تيسو مكور دنيا خآخر را ربي نجائسنها باسو مكور قند لمان الراهي لربي نجائسنها قلو برحمتك يا أرحم الراحمين. علمي داف خم بباتا قمتي سن خنا كيس ربي علمي ولتي سنها الرب خيس ربي قرتي ربي سنها طلچو سنها كجيلچو الرب الرئيس سنها قال قلب ربي سنها بوس وان قران الرا حديث الرئيس شاخل ربي سن الرها قب يرو تي سن يرو عباده يرو دين يرو قرتي عباده في علم الرتي دبرستان ربي سنها قب المان كيسانيس المان دير ربي سنهاقول منا خيسان منا دين منا خيري دا منا برخا ربي سنهاقول قرتي كفري شكي شركي معصيا هندك ايتي سنرى منا خيسانرى اسم برا ربي هافا جيسو منا خيسان قرآن ربي سنها إبسو حديث رسولات ربي سنها إبسو دين قاري كرسولي أغرتي ربي ساتر في ديسون منخي سنكر سنيهانك سرتي سنيهانك ربي سنيها إبسو قلبي تيسن سمو تيسن قام خيسن إلمان كيسن ماتي كيسن منخي سن هنده ربي دين كان ربي سنها إبسو وان دين كان الرئيس شاخلو إسن هوسو دنيا الرا تسمت اللي إلمان الرا هوري الرا صاحب الرا نفسيا هم ترى ربي سن الرهاك أب ورا قرتي دين براتي لبو إسا فيدي إلمان فيدي أهلي إسا اللي فيد ربي سن هاتايسو ربي يرو قباب دو تكا خيستي قرآن إسن برسيسي إسن فهم سيسي بكا صدر كاران إسن هاقو برحمتك يا أرحم الراحمين حاجاتي إسا ربي سن هاباسو مرادك إسا ربي سن هاقو أكيسي يادني قلت ربي سن هاتو برحمتك يا أرحم الراحمين وياني كان اللي ربي بكان نهاجو نما براتي برسيس ربي نهاتايس أن اللين اسم برسيس خفوا لربي تأركت اسم اللين براتني خفوا لربي تبرباد ربي نهاتايس نأركا نلقيها عجب الرا ربي نهافقيس همتو هندره ربي نهاتيس وان كيري رب ماتو برجرا ربي نهاجرقار مراد خين اللي ربي نهاجوت إسن الراخن أكب ستين لربي سنها عافيو كما نجر اللي ربي نها عافيو كبي يجر اللي ربي نها عافيو كهيدا من اللي ربي هدر رانوها باسو وبليان كينيا سن اللي ربي هدر رانوها باسو خندو أن اللي وبليان كينيا كي سلاما ربي جنتا ربي نها أنا نيسو بيتين يا ربي نغانوها قول بيتين يا بي خيري دا تن مسوما تن اتدلدلو تن دين اتغر تفاج آفتن تن خيري اغر تفاج آفن ربي نها قول بلي ثم تدغاس ربي نها مركني يسو برحمتك يا ارحم الراحمين برحمتك يا ارحم الراحمين والراس كيستي كنم ولك ابمي قد سعرش سنجلت ولك ابم فولا اغرتي ولتي غرغلي جنته خيس ولين تا ربي نها تايس ورفول ربي ارك ورفول ارغما ربي ارك ربي نها تايس مع النبيين والصديقين والشهداء والصالحين وجه ربي نها تايس برحمتك يا ارحم الراحمين. اللهم إنا نسألك الفردوس الأعلى
برحمتك يا أرحم الراحمين، ونعوذ بك من عذاب النار يا رب العالمين. برحمتك يا أرحم الراحمين، ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. يوني فين حق أدبده ربي تبكتشاته ندبسه يون دقوقوري لبوتي يا في شيطان الراهي وان حق أدمرت ربي سبحانه وتعالى إسر الراهيم كلا تخي خجيلة. السلام عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله خير.